ۋاي ئايرىلغان ئېقى يەيدۇ بۆلۈنگەن، ئاللا بۆلۈنگەن. ئاۋۇ بۆرىگە يەمدۇر جان. جېنى مۈشكۈل ئۈچۈن ئىمكان پەقەت ئەقىل، ۋاي ئەقىل بىلەن پەمدۇر. ئىگەم يارى ئابى، ئاي ئۆلمەيدىغان كىم بار يا؟ ئەسسالامۇئەلەيكۇم، ھۆرمەتلىك تېلېۋىزور كۆرگۈچىلەر. ئەرك تېلېۋىزىيەسىگە خوش كەلدىڭلار. بۈگۈنكى ھايات شاھىتلار سۆھبەت پروگراممىمىزدا قازاقىستاندا ياشاۋاتقان پېشقەدەم ئۇيغۇرلىرىمىزدىن ئەزىمجان ھاجىمنىڭ ھاياتىنى سىلەرگە تونۇشتۇرۇپ ئۆتىمىز. دىققىتىڭلار ئېكرانىمىزدا بولسۇن. ئەسلى بىزنىڭكى ئەجدادىمىز ۋەتەننىڭكى خوتەن ۋىلايىتىدىن. خوتەن ۋىلايىتىنىڭ قاراقاش ناھىيەسىنىڭ خانئېرىق يېزىسىدىن بىزنىڭ چوڭ بوۋىمىز ئىمىنئاخۇن دېگەن كىشى كارۋانچىكەن. كارۋان بىلەن ئىلى ۋىلايىتىغا بىر كەلگىنىدە ئىلى ۋىلايىتىدە توختاپ قېلىپ، ئىلى ۋىلايىتىنىڭ غۇلجا ناھىيەسىگە قاراشلىق توققۇزچى يېزىسىدا تۇرۇپ قېلىپ، شۇ يەردە ئۆيلۈك ئوچاقلىق بولۇپ قالغانىكەن. كېيىن ئۇ كارۋانلىق مال-مۈلكىنى ھەممىنى سېتىپ، سودىغا ئۆتكەندىن كېيىن، بىراز پۇل تېپىپ، باي بولغاندىن كېيىن، ھەرەم بېرىپ، ھەج قىلىپ، ئۇ ئىمىن كارۋاندىن ئىمىن ھاجىمغا ئۆتۈپتىكەن. شۇ ئىمىن ھاجىمنىڭكى سېمىيەسىدە ئۈچ بالا تۇغۇلۇپ، ئىككىسى قىز، بىرى ئوغۇلكەن. ئىككى قىز ياشلىقىدا كىچىكىدە ئۆلۈپ كېتىپ، ئوغۇلنىڭ ئېتى روزاخۇنكەن. روزاخۇن دېگەن كىشى بىزنىڭ دادىمىز، بوۋىمىز. روزاخۇن دېگەن كىشى 7-8 ياشلارغا كىرگەندىن كېيىن ئانىسىدىن ئاجراپ، ئانىسى ۋاپات بولۇپ، شۇ ئارىلىقتا ئۇ چوڭ بوۋىمىزنىڭ ئۆيلەنگەن، ئۆيلەنمىگەنلىكىدىن ئېنىق خەۋىرىمىز يوق. ئۇ چوڭ بوۋىمىز ئەلاخۇن سۇلتان سادىر پالۋاننىڭ ئۇرۇشىغا ئارمىيەگە بېرىپ، ئۇرۇشتا غۇلجا شەھىرىنىڭ باياندايدا شېھىت بولغانىكەن. شېھىت بولغاندىن كېيىن، ئاۋۇ بالا كىچىك، 7-8 ياشتا قالغانىكەن. شۇ 7-8 ياشتا قالغان بالىنى ئۇرۇشقا بېرىشنىڭ ئالدىدا بىزنىڭ ئۇ چوڭ بوۋىمىز بالىنى ئانىسى تەرەپتە، ئۆلۈپ كەتكەن ئانىسى تەرەپكە مال-مۈلۈك بىلەن تاپشۇرۇق قىلىپ، ئەگەر مەن ئۆزۈم كەلسەم بىر گەپ، ئەمدى ئۇرۇشقا كېتىۋاتقاندا قانداق بولىدۇ دېگەن، پۈتۈن مال-مۈلۈكلەرنى تۇغقانلىرىغا، ئانا تەرەپ تۇغقانلىرىغا تاپشۇرۇپ قويغانىكەن. ئەمدى بىزنىڭ دادىلىرىمىزنىڭ ئېيتقان گېپىگە قارىغاندا، ئۇ ئۆزىمىزنىڭ بوۋىسى روزاخۇن دېگەن كىشى ئانچە جىق نەرسىلەرنى بىلىپ كېتىدىغان ۋاقىت ئەمەس، ئاجرىغانىكەن دادىسى. شۇنىڭ بىلەن ئۇ چوڭ بوۋىمىز باياندايدا شېھىت بولغاندىن كېيىن، ئۇ ئۆزىمىزنىڭ بوۋىسى روزاخۇن دېگەن كىشى ئانىسىنىڭ تۇغقانلىرىنىڭ قولىدا قاپتۇ. شۇنىڭ بىلەن كېيىن قانچە يىلدىن كېيىنكى ئەتەۋىر بۇياققا كۆچ-كۆچ بولىدىغۇ. كۆچ-كۆچ بولغاندا بىزنىڭ ئاشۇ بوۋىمىز روزاخۇن دېگەن كىشى ئانىسىنىڭ جەمەتى تەرەپ بىلەن بىللە مەشەگە كۆچ-كۆچتە كېلىدۇ. قورام كېلىپ ئورۇنلىشىدۇ. قورام كەلگەندە تا ئاشۇ غۇلجىنىڭ توققۇزچى يېزىسىدىن مۇشۇ قورام كەلگۈچە ئۆكۈز مىنىپ كەلگەنكەن. ئۇنىڭ ئاشۇ 15 ياش ۋاقىت، 15 ياش ۋاقتىكەن. ئەمدى شۇ ۋاقىتتا قورام 17، ئاشاقتىن چىققان 17 مەھەللىدىن قۇرۇلغانكەن قورام. ئاشۇ بوۋىمىزنىڭ ئۆزىنىڭ دادىلىرىمىز دەپ بەرگىنىگە قارىغاندا، ئاشۇ قورام قۇرۇلغاندىن كېيىن، ئەمدى بۇنىڭ ئېتى يوق. بىر مەھەللىدە بىر تېڭى يەرگە ئۆي سېلىپ، خەق قاتناشقاندىكىن. شۇ يەردە بۇ مەھەللىنىڭ ئېتىنى نېمە قويىمىز دەپ مۇزاكىرە بولىدىغۇ، ئەمدى چوڭلار مۇزاكىرە بولغان ۋاقىتتا، بۇلار تالاش-تارتىش قىلىپ، ئەندىكى شۇ ۋاقىتتا ئاشۇ ئىلىدىن چىققان بىر كاتتا ئۆلۈپ كەتكەن كىشىنىڭ ئايالى ھاجى ئايال باركەن، ناھايىتى ھەممىسى ھۆرمەت قىلىدىغان. بۇنى بىز ئاشۇ ھاجى ئايالغا بېرىپ مۇزاكىرە قىلايلى دەپ، شۇ ئايالنىڭ يا ئاپارغانمۇ، يا يېنىغا بارغان، مۇزاكىرە قىلغاندا ئايال تىڭشاپ تۇرۇپ، بىزنىڭ ئۇيغۇرلارنىڭ ئۆرپ-ئادىتىدە قۇراق دېگەن بار. بۇ مەلنى بىز 17 مەلدىن قۇرالدۇق. شۇنىڭ ئۈچۈن بۇنىڭ ئېتىنى قۇرام قويايلى دەپ، قورامنىڭ ئېتىنى قۇرام قويۇلغانىكەن. شۇنداق قىلىپ بىزنىڭ ئۇ بوۋىمىز يېشىغا يەتكەندە ئۆزىنىڭ مال-مۈلكىنى ئۆزىگە تاپشۇرۇپ ئالغاندىن كېيىن، ئەشەدە قورامدا ئۆيلۈك ئوچاقلىق بولۇپ، قورامدا كېيىنكى كۈندە دادىسىنىڭ ئىقتىسادىنىڭ ساقلانغانلىقىمۇ ئۆزى پۇل تېپىپ، يا ئەپلىك ئادەم بولغانمۇ، شۇنىڭ بىلەن ناھايىتى جىق باي بوپتىكەن. باي بولغاندا تاغدا قويى بولغان، يەردە خۇرجا، دېھقانچىلىق يەرلىرى جىق، چېلەكتە ماگىزىن ئاچقان، جىق باي بوپتىكەن، باي ئادەمكەن. شۇ ۋاقتىدا ئۇ روزاخۇن بوۋىمىز ھەرەمگە، مۇشۇ قورامدا بىرىنچى قېتىم يەتتە كىشى ھەرەمگە ھەج قىلغاندا، شۇ يەتتە كىشىنىڭ بىرى بولۇپ، ئۆزىنىڭ بىر تۇغقان قېيىنسىڭلىسىنى ئېلىپ بېرىپ ھەج قىلىپ كەلگەنكەن. مۇشۇ، بۇ مەسىلىدە پاكىت قايسى يىلى ئارخىپتىن ئىزدەپ بىر گېزىت يېزىلدى. شۇ گېزىتتە قورامدا بىرىنچى قېتىم بارغان روزاخۇن ھاجى بىلەن يەتتە كىشى ئۆزىنىڭ قېيىنسىڭلىسىنى ئېلىپ بارغان دېگەن بار. گېزىتنى بۈگۈن تاشپولاتتا ساقلاپ يۈرگەن. بىزنىڭ ئاشۇ بوۋىمىز كېيىن ساۋۇتاخۇنۇم دېگەن كىشى، قورامدىكى ساۋۇتاخۇنۇم دېگەن كىشى بىلەن ناھايىتى يېقىن ئۆتكەن ئادەمكەندە، ئەمدى بايغۇ. باي بولغاندىكى ساۋۇتاخۇنۇم، كېيىن ساۋۇتاخۇنۇم مۇشۇ قورامدا بىر مېچىت سالساق، بولۇپمۇ قەشقەرنىڭ مېچىتىگە ئوخشاش سالساق، دەپ شۇنداق دېگەنىكەن. شۇنىڭ بىلەن بۇ مېچىتنى سېلىشنى ئەڭ ئاۋۋال قوللاپ قۇۋۋەتلىگەن بىزنىڭ بوۋىمىز. نېمىشقا دېسە، ساۋۇتاخۇنۇم قول بەرگەن ۋاقىتتا مۇرىت دەيدىكەنغۇ. قول بەرگەن كىشىكەن، ھەم ھاجى، ھەم ساۋۇتاخۇنۇم ئېتىقاد قىلغان ئادەم. شۇنىڭ بىلەن ئۇ قورامنىڭ مېچىتى سېلىشقا تايىن تاپقان ۋاقتىدا، ساۋۇتاخۇنۇم ئەشۇ مېچىتقا تەييارلىق قىلىش مەسئۇلىيەتلىكىنى بىزنىڭ روزاخۇن ھاجى بوۋىمىزغا تاپشۇرۇپ قويۇپ، ئۆزىنىڭ ئىنىسى باركەن، ئۇ ساۋۇتاخۇننىڭ ئاۋۇتاخۇن دەپ. شۇ ئاۋۇتاخۇن ئىككىسىگە تاپشۇرغانكەن. 3 يىل تاغدىن قارىغاي تارتىپتۇ. ياغاچ بىلەن سالغان بولسا كېرەك. 3 يىل قارىغاي تارتىپ، 3 يىلدىن كېيىن تەييارلىق پۈتكەندىن كېيىن، ئەنسىكى قورامنىڭ مېچىتىنى سېلىشنى باشلاپتۇ. شۇ مېچىتنى باشلاپ، بىرىنچى قەدەمدە پۇنتامنى تەييارلىغان ۋاقتىدا ساۋۇتاخۇنۇم بىزنىڭ روزاخۇن بوۋىمىزنى چاقىرىپ، مۇنىڭ سەن جىق كۈچ چىقاردىڭ، ئىقتىسادمۇ سەرپ قىلدىڭ. شۇنىڭ ئۈچۈن مۇنۇ پۇنتامغا بىرىنچى قېتىم قول تەگكۈز دەپ، شۇ قورامنىڭ مەدرىسىگە بىرىنچى قېتىم قول تەگكۈزگەن ئادەم بىزنىڭ بوۋىمىز. ھازىر ئۇنىڭغا باشقىلار ئىگە بولۇپ دەپ يۈرگەن گەپ جىق. ئەسلى ئەھۋال شۇنداق. ئۇ بوۋىمىز مۇنۇ ئاتۇ پاجەلىكى بارغۇ. ئاتۇ پاجەسىدە بىزنىڭ بوۋىمىزنىڭكى ئۈچ ئوغۇل، ئىككى قىز باركەندۇق. چوڭ ئوغلى باي بولغان تاغدا يۈرىدىكەن. ئۇنىڭ ئېتىنى ئاشۇ مالدا يۈرگەچكە، مەلدە ئۆز دېمەتلىكىدە مۇقبىل قازاق دەيدىكەندۇق. ئۇ چوڭ دادىمىز، ئەندىن كېيىن دادام، ئۇ چوڭ دادىمىز قاچماپتۇ. مۆكۈنۈپ يۈرۈپتۇ. بىزنىڭ دادىمىز غۇلجىغا قېچىپ كېتىپتۇ. ئەندى يەنە بىر كىچىك دادىمىز كىچىككەن. ئۇ ئاندىن قاپتۇ. بوۋىمىز قاچماپتۇ. شۇ يەردە قورادىن كىرىپ چىقىپ يۈرگەندىن كېيىن، ئورۇسلار كەلگەندىن كېيىن، دەرۋازىنىڭ ئالدىدا ئېتىۋېتىپتۇ. بوۋىمىز شېھىت بولغان ئادەم. ئەندىن كېيىن ئۇ بوۋاينى ئۇ ۋاقىتلاردا ئاياللار نەچچە ئايال ئالىدىكەنغۇ. ئۈچ ئايالى باركەندۇق. ئاياللىرى ئۇنى سۆرەپ ئاپىرىپ، ئۆزىمىزنىڭ بېغىغا، بوۋاينىڭ بېغىغا يەر كولاپ كۆمۈپ قويۇپتۇ. 6 ئايدىن كېيىن، ھەممە نېمە جىماقلىقاندىن كېيىن، دادىلىرىمىز كېلىپ، ئۇنى ئېچىپ يەرلىككە قويغانىكەن. شۇ ۋاقتىدا بىزنىڭ ئۇ بوۋىمىز شېھىت بولغانىكەن. ئەمدى بىزنىڭ ئاۋۇ چوڭ دادىمىز شۇ ۋاقتىدا مۆكۈنۈپ يۈرگەن ۋاقىت ئورۇسلار بىللە قىلىپ ئېتىۋېتىپ كېتىپتىكەن. ئۇ قانداق ئەجەل پۈتمىگەنمۇ، مانداق يېرىگە تېگىپتىكەن، ئېڭەكنى سۇندۇرۇۋېتىپتۇ. بۇ ئادەم شۇنىڭ بىلەن ئەشۇ مىللىي ئۇسۇلى بىلەن ئەشۇ ئانىلىرى ھەر قايسى بىلگەنلەر داۋالىنىپ ساقىيتىۋاپتۇ. مۇنى ئېڭەك قېرىغىچە 78گە كىرىپ، غۇلجىدا ئۆزىمىزنىڭ قولىدا تۈگەپ كەتتى. ئۇ چوڭ دادىمىز شۇنداق بولغان. بۇ يەردە قالغان كىچىك دادىمىز خېلىلدى ئۇرۇشقا، مۇشۇ ئىككىنچى دۇنيا ئۇرۇشتا ئارمىيەگە بېرىپ شۇ ياقتا يوقاپ كېتىپتۇ. ئەمدى بىزنىڭ دادىمىزغا كەلسەك، بىزنىڭ دادىمىز شۇ مەدرىسىگە ئوقۇشقا، بوۋىمىز ئوقۇشقا بەرگەنكەن. مەدرىسىدە ئوقۇپ پۈتتۈرگەن ئادەم، مەدرىسىدە شۇ مەدرىسىنى ئوقۇتقان، بىزنىڭ ئاشۇ بوۋىمىز مەدرىسىدە ئالتە كىشىنىڭ رەسخوتىنى تۆلەپ ئوقۇتقانكەن. سىرتتىن كەلگەن ئالتە كىشىنىڭ رەسخوتىنى. بىزنىڭ دادىمىز شۇ مەدرىسىگە بىرىنچى قېتىم بارغان ۋاقىتتا سېيىتاخۇنۇم دېگەن بىر كاتتا، ئۆزىدىن 2 ياش چوڭ بىر خەلپەتكە ئۆگىتىشكە بەرگەن. ۋاقىت خەلپەت دەيدىكەنغۇ ئۆگىتىشكە. خەلپەت سېيىتاخۇنۇم بىلەن بۇ ئىككىسى بىللە ئۆگىنىپ يۈرگەن ۋاقتىدا بىر كۈنى بىزنىڭ بوۋىمىزنى ساۋۇتاخۇنۇم چاقىرىپ، ئەمدى مۇنى بىزنىڭ دادىمىز ھەمرا. ھەمراخۇن دەيدۇ. بىزنىڭ دادىمىزنى چاقىرىپ، مۇنۇ ھەمرانىڭكى خەلپىتى، مۇنۇ سېيىتاخۇن ناھايىتى ئۆتكۈر ئادەم، ئۆتكۈر بالا. بۇ ئوقۇشنى تۈگىتەلمەيدىغان تۇرۇپ، ئىقتىساد ناچاركەن. شۇنىڭ ئۈچۈن مۇشۇنى سەن قامدىيالامسەن دەپ ساۋۇتاخۇنۇم بىزنىڭ روزى بوۋىمىزغا دېگەندىن كېيىن، ئۇ ئانداق بولسا مەن ئەشۇ ئۆزىنىڭ شاگىرتى ھەمراخۇن، ھەمرانى يېنىغا كۆچۈرۈپ ئەكېتەي دەپ، ئەشۇ قوراغا كۆچۈرۈپ ئاپىرىپ، ئۆيدە شۇ سېيىتاخۇنۇمنىڭ پۈتۈن رەسخوتىنى قىلىپ، دادام بىلەن بىللە ئوقۇشنى 2 يىل ئاۋۋال ئۇ پۈتتۈرۈپ، 2 يىلدىن كېيىن بىزنىڭ دادىمىز پۈتتۈرۈپتۇ. ئۆمۈر بويىچە شۇ ئىككىسى ئاجرىمىغان، قاراڭ. بىزنىڭ دادىمىز ئەمدى ئۇنىڭدىن 2 ياش كىچىك بولسىمۇ، بالدۇر تۈگىدى. ئانىمىز، دادىمىزلا ئەمەس، ئۇلار ئاياللار مۇشۇنداق بىر تۇغقاندەك. بىز بالىلىرىمۇ بىر تۇغقاندەك بولۇپ كەتكەنمىز. ئۇ ئادەم دۇرژبۇدا قايتىپ كەتتى، قەبرە دۇرژبۇدا. بىزنىڭ دادىمىز مۇشۇ مەشەدە قايتىش بولدى، مۇشۇ تۈركسىبتە، مۇنۇ ئايروپورتنىڭ يولىدا قەبرىسى شۇ يەردە. ئەمدى بىزنىڭ دادىمىزدىن بىز چوڭ ئايالدا مەرۇپ دېگەن بىر ئاكىمىز بولغان. ئىككىنچى ئايالدا مۇنداق بىر مەسىلىنى ئېيتماپتىمەن، ئۇنتۇۋاتىمەن. ئاتۇدا بىزنىڭ دادىمىزنىڭكى ئايالى قېچىپ كەتكەندىكى ئۆي بېشىر ئاقساقال دېگەن كىشىنىڭ قىزى ئىكەن، بىر باي ئادەمنىڭ قىزى ئىكەن. بىر ئوغۇل، بىر قىز باركەن. شۇ ۋاقىتتا ئاتۇ پاجىئەسى قالايمىقان ئېتىلىۋاتقان ۋاقىتتا ئۇ دادامنىڭ ئايالى بالىلىرىنى ئېلىپ ئۆزىنىڭ ئاشۇ بېشىر ئاقساقال دېگەن ئۆزىنىڭ دادىنىڭ ئۆيىگە بېرىۋاپتۇ. شۇ يەرگە بېرىۋالغاندىن كېيىن بىر قانچە ئەرلەرنىڭ ھەممىسى قېچىپ ئاتىدىغان ئاتتى، مۆكىدىغان مۆكتى. ئۇلار بىر قانچە ئاياللار شۇ بېشىر ئاقساقالنىڭ ئەۋلادلىرىدىن بىر ئۆيگە كىرىۋاپتۇ. بىر ئۆيگە كىرىۋالغاندىن كېيىن ئىشىكنى بەكىتىۋالغاندىن كېيىن ئورۇسلار كېلىپ، ئىشىكنى ئاچ دەپ تەرەپ-تەرىپىنى ۋارقىرىسا ئۇلار ئاچماپتۇ. دېرىزىلەردىن ئېتىپ، پۈتۈن ھەممىسىنى ئۆلتۈرۈپتۇ. شۇ ۋاقىتتا بىزنىڭ دادىمىزنىڭ ئايالىمۇ ئۆلىدۇ، ئىككى بالىسىمۇ، ئوغۇل، قىزىمۇ شۇ ۋاقىتتا ۋاپات بولغانىكەن. ئەمدى بىزنىڭ دادىمىز شۇ ۋاقىتتا غۇلجىغا قېچىپ كېتىپ، قايتىپ كەلگەندىن كېيىن، ئاتۇدىن كېيىن، 1918-يىلى بىزنىڭ ئانىمىزنى ئاپتىكەن. بىزنىڭ ئانىمىزدىن بىز سەككىز بالىدۇق. سەككىز بالىنىڭ مەن ئۈچىنچىسى. چوڭ ھەدىمىز بار ئىدى، ئاكىمىز، ئۇنىڭ كېيىن مەن. ھازىر سەككىز بالىدىن قالغان مەن. مەن ئەمدى ئۆزەمنىڭكى ئەھۋالىمغا كەلسەك، بىزنىڭ دادىمىز بۇ يەردە مۇنۇ ئىنقىلاب، كوممۇنىستلارنىڭ ئىنقىلاب بولغاندا قورامدىكەن. قورامدا ئۇنىڭغا دىنىي ئادەم بولغاندىكىن، بىر ياقتىن سودا قىلىدىكەن، بىراق ئوقۇغان بولغاندىكىن. ئۇنىڭغا كېيىن مۇشۇ موللانى، بايلارنى كۇلاك دەپ چەكلەش بولغاندىن كېيىن، بۇنىڭغا ئارقىسىغا ئادەم چۈشكەندىن كېيىن، بۇ يەردە قورامدا تۇرالماستىن، بىر گېپو دەيدىكەنغۇ ئۇ ۋاقىتتا. گېپونىڭ ئىچىدە ئىشلەيدىغان بىر يېقىن ئاغىنىسى باركەن. بۈگۈندىن قالماي كەتمىسەڭ، قولغا ئالىنىسەن، يوقىلىسەن، دەپ شۇ كېچىدە دادام قېچىپ غۇلجىغا ئۆتۈپ كەتكەنكەن. غۇلجىغا ئۆتۈپ كېتىپ، بىز بۇ يەردە قالغاندىن كېيىن، بىرەر يىلدىن كېيىن ئاتكەس دەيدىكەن، ئاتكەسچىلىك قىلىدىغان ئادەملەرنى غۇلجىغا ئۆتكۈزىدىغان ماياقتىن. ئۇياقتىن بىلىملەر ئەكېلىدىغان شۇنداق ئىش باركەن. شۇ ئاتكەسچىلەر ئارقىلىق بىزنى غۇلجىغا ئەكەتكەن. غۇلجىدا بىز ئاشۇ ئۆزىمىزنىڭ ئىمىنئاخۇن بوۋىمىزنىڭ يۇرتى توخۇجۈزگە بېرىپ، بىز شۇ يەردە 3-4 يىل ئولتۇردۇق. بىر 3-4 يىل ئولتۇرغاندىن كېيىن دادام سودىگەرچىلىك بىلەن شۇغۇللاندى، ئۇ ئەمدى دىنىي ئىش بىلەن شۇغۇللانمىدى. سودىگەرچىلىك قىلىپ يۈرگەن ۋاقتىدا توقسارا، ئىلى ۋىلايىتىنىڭ توقسارا ناھىيەسىگە قازى كېرەك بولۇپ، قازى ئاخۇن ۋاقتىدا. بىزنىڭ دادىمىزنى شۇ توقسارا ناھىيەسىدىكى ھاكىم نەزەرخان خوجا، سىزنىڭ خەۋىرىڭىز بارغۇ دەيمەن، نىزارخان، سىز بىلىسىز. نىزارخان غوجا دېگەن كىشى ئۆز ۋاقتىدا داداملار مۇشۇ يەردە ساۋتاخنىدا تەلىم ئېلىۋاتقان ۋاقىتتا ئۇ كىشى غۇلجىدىن كېلىپ، 2 يىل تەلىم ئالغانىكەن مەشەدە. شۇ ۋاقىتتا بىزنىڭ دادىلىرىمىز بىلەن ئۆيىگە بېرىپ كېلىپ، ھايدا بىللە يۈرۈپ تونۇشۇپ قالغانىكەن. كېيىن بىز غۇلجىغا قېچىپ بارغان، دادىلىرىمىز غۇلجىغا قېچىپ بارغاندىن كېيىن بۇ ئادەمنىڭ ئۇياقتىن ئۇيغۇرلار قېچىپ كېلىۋاتىدۇ دېگەن گەپ بولغاندىن كېيىن، كېيىن سۈرۈشتۈرۈپ بىزنىڭ دادىمىزنىڭ كەلگىنىنى ئاڭلايدىغۇ. ئاڭلىغاندىن كېيىن بىزنىڭ دادىمىزنى ئۇچقاشتۇرۇپ، ئۇ ۋاقىتتا ئۇ نىزارخان غوجا توققۇزتاراغا ھاكىمكەن. دادىمىزنى ئۇچقاشتۇرۇپ، سەن ئەمدى بۇ يەرگە كېلىپ ئورۇنلىشىپسەن ئۆزۈڭنىڭ مەھەللىسىگە. بىراق بىزگە ناھايىتى مۇھىم ئادەم كېرەك بولۇۋاتىدۇ، قازى كېرەك بولۇۋاتىدۇ. ئۇ مەھەللىدىكى قازىمىز قېرىپ قالغان ئادەمنى غۇلجىغا قايتىشقا ئۈمىد قىلىپ، تەلەپ قىلىۋاتىدۇ، سەن شۇنىڭغا بارساڭ دەپ، بىزنىڭ دادىمىزنى شۇ توققۇزتاراغا نىزارخان غوجىنىڭ ئارقىلىق توققۇزتاراغا قازى بولۇپ بارغانىكەن. نىزارخان غوجا دېگەن ئادەم كېيىن غۇلجىغا ئىلى ۋىلايىتىگە ۋالىي بولۇپ تۇردى. شۇ ئادەم ئاپىرىپ ئورۇنلاشتۇرغان، شۇ ئادەم شۇنداق تەلەپ قىپتۇ. ئەگەر سەن بارساڭ، 900 مەھەللىسىدىن ئاشاقتىن قېچىپ كېلىۋاتقانلاردىن بىر 20-30 ئادەم سېميانى كۆچۈرۈپ بارساڭ، توققۇزتارا يېڭىدا ئاۋات بولدى، شۇنى ئاۋات قىلساق دەپتىكەن. دادام شۇ ۋاقىتتا 900 يېزىسىدىن ئۆيى يوق، ماكانى يوق، 30 سېميانى كۆچۈرۈپ ئەكەتكەن. شۇ توققۇزتارا ناھىيەسىدە شۇ كىشىلەر ھازىر مۇشۇ كۈندە بار. شۇلار تۇغان مەھەللىنى توققۇزتارا ناھىيەسى ھازىر 900 يېزىسى دەيدۇ. مەن شۇ توققۇزتارا ناھىيەسى چوڭ بولغان. توققۇزتارا ناھىيەسىدە باشلانغۇچ مەكتەپتە ئوقۇدۇم. مەن جىق ئوقۇمىغان. بار يوق مېنىڭ ئوقۇغىنىم يەتتە سىنىپ. يەتتە سىنىپ ئوقۇدۇم. شۇندىن كېيىن، ئاندىن كېيىن يېشىممۇ يېتىپ قالدى. مەن بىراز سالامەتلىكىم ياخشىماي گىمنازىيەگە بارالمىدىم. مېنىڭلا ئوقۇغانلار گىمنازىيەگە بېرىپ، گىمنازىيەگە چۈشتى. مەن ئۆينىڭ ئانچە-مۇنچە يۇقىرى تۆۋىنى قىلىپ يۈرگەن ۋاقتىمدا ئىنقىلاب باشلاندى، 44-يىلى. ئىنقىلاب باشلانغاندىن كېيىن، ئىنقىلابقا چوڭ يەنە بىر ئاكىمىز بار، ئارمىيەگە كەتتى، مەن ئۆيدە قالدىم. شۇ ئۆيدە يۈرگەن ۋاقتىمدا مەن مەكتەپتە ئەرەبلەرنىڭ يوسۇن خەت يازىدىغان ناھايىتى چىرايلىق يازاتتى، بەك چىرايلىق يازاتتى. تام گېزىتلەرنى مەن چىقىراتتىم. شۇ ۋاقتىدا بىزگە مۇئەللىم بولغان قۇربانجان دېگەن بىر كىشىمىز باردى. ھازىر مۇنۇ چىمكەنتكە شۇ يەردە قازا بولدى، بالا-چاقىسى بار. شۇ ئادەم بىزگە مۇئەللىمدى. مېنىڭ ئاشۇنداق چىرايلىق خەت يازغىنىمنى بىلىپ، ئۇ يېڭى قۇرۇلغان ناھىيەلىك ھۆكۈمەتنىڭ كاتىپى بولۇپ سايلانغانىكەن. كۆچۈرۈش كاتىپقا كېرەك بولغاندىن كېيىن مېنى چاقىرىپ، شۇ يەرگە كۆچۈرۈش كاتىپ بولۇپ، 45-يىلى قانچىنچى ئاي ئەتەۋر؟ 45-يىلى مارتتامىكىن؟ شۇ ۋاقتىدا شۇ يەرگە كىرىپ، مەن كاتىبات ئىشىدا كۆچۈرۈش كاتىپ يۈردۈم. شۇ يازغى 45-يىل 6-ئايدا ئىلى ۋىلايىتىنىڭ ئىچكى ئىشلار نازارىتىدە، شەرقىي تۈركىستان ئىلى ۋىلايىتىنىڭ ئىچكى ئىشلار نازارىتىدە سىياسىي كادىرلارنى يېتىشتۈرۈش كۇرسى ئېچىلدى، 6 ئايلىق. شۇ 6 ئايلىق كۇرسقا مېنى ناھىيە نامىدىن ئەۋەتتى. 6 ئاي ئوقۇغاندىن كېيىن مېنى توققۇزتارا ناھىيەسىگە ساقچى ئىدارىنىڭ تەپتىش بۆلۈمى كاتىپ چىقاردى. ئۇ ۋاقتىدا پراپورشچىك ئۇنۋان بەردى. پراپورشچىك ئۇنۋان بىلەن توققۇزتارا ناھىيەسىگە كاتىپ چىقتىم. شۇ يەردە مەن بىر 3-4 ئاي ئىشلىگەندىن كېيىن ئۇ بۆلۈمنىڭ باشلىقى بىر زىيالىي ئادەمكەن ھەم دېھقانچىلىق بىلەن قاتنىشىدىغان چوڭ ياشلىق يولداش دېگەن كىشى ئىدى. ئۇ ئادەم ئۆزىنىڭ ئىشى، دېھقانچىلىق ئىشلىرى زىچ بولغاچقا، ئۇ ئىشنى قول ئۈزۈپ، ئىشتىن چىقماقچى بولغاندا، مەن شۇنىڭ ئورنىغا تەپتىش بۆلۈمىنىڭ باشلىقى بولۇپ قېلىپ قالدىم. شۇنى 47-يىل ئاخىرىغىچە توققۇزتارا ناھىيەسىنىڭ تەپتىش بۆلۈمى باشلىقى بولۇپ ساقچىدا ئىشلىدىم. ئەمدى 48-يىلنىڭ كىرگەن بىرىنچى ئايدا مېنى ئىچكى ئىشلار، غۇلجا ئىچكى ئىشلار ۋىلايەت ساقچى چاقىرىۋېلىپ، تۆتىنچى بۆلۈمدە، ساقچى ئىدارىنىڭ نازارەتنىڭ تۆتىنچى بۆلۈمىدە تەرگەۋ ئىشىگە ئىشلەپ، بىر 4 ئايمۇ، 5 ئايمۇ ئىشلىگەندىم. ئاڭغىچە غۇلجىدا شەھەرلىك باشقارمىسى دەپ بىر ھۆكۈمەت ئىدارە قۇرۇلدى. شەھەر باشقارما دەپ. شەھەرنىڭ پۈتۈن ئىشىنى باشقۇرىدۇ، ھۆكۈمەت ئەمەس. شۇ باشقارما قۇرۇلغاندا، ئىچكى ئىشلار نازارىتىدىن كادىر يېتىشمەيدىكەن، ئىچكى ئىشلار نازارىتىدىن بەش كادىر تەلەپ قىلدى. شۇ ۋاقتىدا كاتىپ كېرەككەن. شۇ ۋاقىتتا شۇ مېنى كۆرۈپ يۈرگەنلەر، ئۇ ۋاقتىدا شۇ ئىچكى ئىشلار نازارىتىدە باش كاتىپ ئىشلىگەن تۇرسۇن دايى دېگەن كىشى بىزنىڭ دادىمىز بىلەن تونۇش ئادەمدى. مەن ئۇ يەردە بىر گەپنى ئۇنتۇپتىمەن، مەن كېيىن قوشۇمچە قىلىمەن. شۇ تۇرسۇن تاھىر ئاكام تەكلىپ قىلىپ مېنى شۇ شەھەرلىك باشقارمىغا باش كاتىپ ئەۋەتتى. ئۇ ۋاقىتتا ئۇ يەردە ئۈچ كاتىپ باركەن، مەن باش كاتىپ بولدۇم، ئىككى كاتىپ كۆچۈرگۈچ. ئۇ يەردىكى شەھەرلىك ھۆكۈمەتنىڭ باشلىقى مۇشۇ ئالدىن تۇرۇپ بارغان ھاپىز ھايدارنىڭ قېرى ساۋاتسىز ئادەمكەن. ئۇ ئادەم، مەن كاتىپ، قاراڭ، ئالاقىنى يېزىپ تاشلىسىڭىز، ئوڭ تاشلىسىڭىز، ئوڭ بويىچە، سوڭ تاشلىسىڭىز، سوڭ بويىچە، ئۇنىڭ خەتنىڭ ئوڭ تەتۈرىنى بىلمەيدىغان ئادەمكەن. شۇ قول قويغۇزۇشتا ئالاقىنى يېزىپ، ئالدىغا ئاپىرىپ، مەيە قول قويسىز دەپ، تىماق بىلەن سىزىپ، ئىزىنى كۆرسىتىپ بەرمىسىڭىز، ئۇدۇل كەلگەن قول سىزىپ قويۇۋېرىدۇ. ئاندىن كېيىن ئۇ خەتنى ئۇ ئادەم قىزىق. مۇنۇ ئۇيغۇرچە خەتنى مۇنۇ ئا تەرىپىدىن مانداق يازىدۇ، تەتۈر يازىدۇ. شۇ ئىسمىنى يېزىشنى ئۆگىنىۋالغان ئادەمكەن. ئاشۇنداق قىلىپ شۇ يەردە مەن 3 يىلمۇ، 4 يىلمۇ باش كاتىپ بولۇپ ئىشلەپ قالدىم. ئاندىن كېيىن شۇ ئارىلىقتا بۇ خىتاي ئىمپېرىيەسى باسقۇنچىلار بېسىپ كەلدى. بېسىپ كېلىپ، ئاندىن كېيىن غۇلجىدا ھەممە ئىدارىلەرنى ئۆزگەرتىش. شۇنداق قىلغاندىن كېيىن باشقارمىنى ناھىيەلىك ھۆكۈمەتكە، غۇلجا ناھىيەلىك ھۆكۈمەتكە قوشۇۋەتتى. شۇ ۋاقتىدا مېنى غۇلجا شەھىرىدىكى، ئۇ ۋاقىتلاردا غۇلجىدا ئەش باشقارما، مەن بايا يۇقىرىدا زىكىر قىلغان باشقارما، شەھەر باشقارمىسى پۈتۈن يېزا، غۇلجىدىكى پۈتۈن شەھەردىكى مەھەللە باشلىقلىرىنى ئىدارە قىلاتتى. كېيىن بۇنى، غۇلجىنى كېيىن ئۇ شەھەر باشقارمىنى يېپىۋېتىپ، ناھىيەلىك ھۆكۈمەتنىڭ ئىقتىدارى بولۇپ قالغاندا، بەش رايون تەشكىل قىلدى غۇلجىدا. بەش رايون تەشكىل قىلغاندا، مېنى تۆتىنچى رايونغا باشلىق قىلىپ ئەۋەتتى. تۆتىنچى رايون مەن ئۆز قولۇم بىلەن تەشكىل قىلدىم. تۆتىنچى رايوندا يەتتە مەھەللە بار ئىدى. ئەمدى ئۇ مەھەللىلەرنى ئېيتمىسام بولىدۇ. مۇنداق ئېيتقاندا، غۇلجىدا شۇ ۋاقىتتا 30-40 مەھەللە ھېسابلىنىدىغان مەھەللە بار ئىدى. شۇ يەردە ئىشلەۋاتقاندا مەن ئۈرۈمچى، مېنى ئاشۇ يۇقىرىدىن، ناھىيەلىك ھۆكۈمەتنىڭ كۆرسىتىشى بىلەن ئۈرۈمچىگە مەمۇرلار كۇرسى يېتىشتۈرۈش كۇرسىغا كەتتىم. كۇرسىغا كەتكەن يىلى 51 يىلمىكىن، مەن قېرىغاندا ئۇنتۇۋاتىمەن. 51 يىل بولۇشى كېرەك. شۇ يەردە ئۈرۈمچى كادىرلار مەكتىپى مەمۇر كۇرسى دەپ ئاپاردى. ئۇ مەمۇر كۇرسى دېگەن ئەسلى نامى ۋىۋىسكا. ئەسلى ئۇ كۈرەش، كونا ئىدىيەنى يېڭىپ چىقىپ كۈرەش قىلىشكەندە، بىز بارغاندىن كېيىن پۈتۈن شىنجاڭدا بۇرۇن ئىشلىگەن ھاكىم، مەيلى ھاكىم بولسۇن، مەيلى قانداق بولسۇن، چوڭ ياشلىقلارنىڭ ھەممىسىنى شۇ يەرگە يىغىپ باردى. بىر يىل شۇ يەردە كۈرەش يۈرگۈزدى، شۇ مەمۇر كۇرستا. كۈرەش بولدى. شۇ كۈرەشتە تېۋاجىممۇ بارغان، تېۋاجىممۇ شۇ يەرگە قاتناشقان. بۇ تېۋاجىم بىزنىڭ دادىمىزنىڭكى ئۇستازى، ساۋۇت ئاخۇنۇمنىڭ بالىسى بولغاچقا، دادام ماڭا شۇنى ئاڭلاپ، سەن تېۋاجىغا قاراپ قوي دەپ خەت يېزىپتىكەن. مەن تېۋاجىغا، تېۋاجى ئاكامغا، بولۇپمۇ ئۇ ئادەم بودكا دەپ سۇ ئەمدى ئىشلىتىدۇ. شۇ نەرسىنى داۋاملىق تەييار قىلىپ ئاستىغا قويۇپ بېرىپ يۈرگەنىدىم. شۇ مەمۇرىي كۇرسنى 2 يىلدىن كېيىن كۈرەشمۇ تۈگەپ، ھەممە نېمە بولۇپ تۈگەپ، بىزنى غۇلجىدىن كەلگەن ھەممىنى قايتۇرۇۋەتتى. مەن قايتىپ بارغاندىن كېيىن، ئەمدى ئاڭغىچە ناھىيەدىن يەنە غۇلجا شەھەرلىك ھۆكۈمەت ئاجراپ كەپتۇ. شەھەرلىك ھۆكۈمەت ئايرىم، غۇلجا ناھىيەسى ئايرىم، غۇلجا ناھىيەسىنى ئۇ ۋاقىتتا غۇلجىدىن كۆچۈرۈپ، جېلىيۈزىگە چىقىرىۋەتتى. غۇلجا ناھىيەسىدە ئايرىم شەھەرلىك ھۆكۈمەت قۇرۇپتۇ. ئەمدى بىز شەھەرلىك ھۆكۈمەتكە باردۇق، شۇ ۋاقىتتا مېنى شەھەرلىك ھۆكۈمەت نوۋىي گورودتىكى ئىككىنچى رايونغا باشلىق قىلىپ چىقاردى. ئىككىنچى رايوندا مەن خېلى يىل ئىشلەپ قالدىم. 47-يىلغىچە ئىشلىدىمغۇ دەيمەن. 45-يىلى شۇ ئىككىنچى رايونغا باردىم. 45-يىلى خىتايدا ئومۇمىي سايلام دېگەن سايلىمى يۈرگۈزدى. شۇ سايلامدا مەن رايون باشلىقى سايلاندىم. ھەم دېپۇتات سايلاپ، ئاندىن كېيىن رايون باشلىقى سايلىنىدىكەن. شۇ رايون باشلىقى بولۇپ، مەن 55-يىلدىن 57-يىلغا شۇ يەردە ئىشلىدىم. رايون باشلىقى بولۇپ. شۇ ئارىلىقتا مەن ئىككىنچى رايون باشلىقى. بىرىنچى رايوننىڭ باشلىقى قۇربانجان دېگەن كىشى باردى، ئۇنى ئۈرۈمچىگە ئوقۇشقا ئەۋەتىدىغان بولۇپ، رايونغا بىر باشلىق كېرەكتە. ئەمدى شەھەرلىك ھۆكۈمەت مۇزاكىرە قىپتۇ. مۇنۇ ئىككىنچى رايون بىلەن بىرىنچى رايون ئارىلىقى باشقا، يېقىن. ئۇ يەرلەر سىز غۇلجىدا كۆردىڭىزغۇ دەيمەن. ئۈچىنچى نېمە، ئىككىنچى رايون بىلەن بىرىنچى رايوننىڭ ئارىلىقىدا ئۈچ دەرۋازا دېگەن بىر چوڭ كوچا بار. ئۈچ دەرۋازا يېقىدا بەش مەھەللە بار، بىرىنچى مەھەللە. بۇ يېقىدا نوۋوي گورود ھېسابلايدۇ، يەتتە مەھەللە. شۇ يەتتە مەھەللىنىڭكى نوۋوي گورودتىكى ئىككىنچى رايوننىڭ باشلىقى بولۇپ تۇرغىنىمدا، بىرىنچى رايوننىڭ باشلىقى قۇربانجان ئۈرۈمچىگە بىر يىللىق ئوقۇشقا ئەۋەتكەندە، شەھەر ھۆكۈمەت، ئەمدى بۇنى ئادەم ئالساق، شتات ساقلانمايدۇ. ئۇ كەلگەندە قويىمىز. شۇنىڭ ئۈچۈن مۇشۇ بىرىنچى رايوننىڭ باشلىقى قوشۇپ ئاپارسۇن دەپ، ئاشۇ رايوننىڭكى خىزمىتىنى بىر يىل قوشۇپ ئاپاردىم مەن. ئەمدى ئۇ يەردە مۇئاۋىن باشلىق بار. مۇھىم، ئاندىن كېيىن مەسىلە بولسا، چوڭ مەسىلىلەر بولسا، ئاندىن كېيىن قۇرۇلتايلار ئېچىلسا، بېرىپ قاتناشتىمۇ، ئۇنى، ئۇششاق ئىشلىرىنى ھەممىنى مۇئاۋىن باشلىق، ئورۇستى مۇئاۋىن باشلىقى. شۇنداق قىلىپ ئابراسىموف دېگەن كىشى. شۇنداق ئىشلەپ يۈرگەندە بىزنىڭ ئىشلەپچىقىرىش كادىرىمىز زۇننۇن قارى دېگەن كىشى باردى. ئۇ ئىككىمىز ناھايىتى يېقىندۇق. ئۇنىڭ يېقىن بولغىنى بىزنىڭ سېمىيەرىمىز. مەن ئاخۇننىڭ بالىسى، ساۋۇت ئاخۇنۇمنىڭ ئوقۇغان. ئۇ زۇننۇن قارى ئۆزى قارى، دادىسى ئاخۇن. ئۇنىڭ دادىسى بىزنىڭ دادىمىز مۇشۇ قورام كېلىپ ئوقۇپ پۈتتۈرۈپ كەتكەن ئەلا داموللا دېگەن كىشى. شۇ ئىككىمىز يەرلەرنى ھەممىسىنى باغ، يەر، ھەممىسى ھۆكۈمەت ئىختىيارىغا ئۆتۈپ كەتكەندىن كېيىن، بۇرۇن ھاجى موللا مەھەللىسى دەتتى. كېيىن ئۇ مەھەللىنى پارتىيە كەلگەندىن كېيىن تەرەققىي دەپ قويدى. پۈتۈن باغ، ھەممە نېمىنى ھۆكۈمەت ئۆتكۈزۈۋالدى. ئەندىكىن بىز مۇزاكىرە قىلىپ، شۇ يەردىكى قورۇق باغلارنى بىرلەشتۈرۈپ، بىر باغ قۇرايلى دەپ بىر پىلان ئىشلەپ چىقىپ، ئەندىكىن شەھەرلىك ھۆكۈمەتكە ئۇنى تەستىقلىتىپ، شۇ باغنى قۇرۇپ چىقتۇق. ئۇ قۇرۇپ چىقىشتا مانداق قىيىنچىلىق بولدى. بىز باغقا، شۇ يەردە ئىسرائىل باغبەن دەپ بىر كاتتا، چوڭ ئادىمىمىز باردى. ئۇنىڭ تەكلىپى بىلەن يەرگە ئۇرۇقنى تېرىپ، ئۈندۈرۈپ، ئۇنى ئۇلاپ يېتىشتۈرۈش كېرەك. بولمىسا كۆچەت ئالىدىغان يەر يوق. ئورمان ئىدارىسى بىلەن ئۇنى كېلىشسەك، ئورمان ئىدارىسى مۆگە يوق، مۆگە كۆچىتى بولمايدىكەن. ئەندىكىن ئۇنى قانداق ئۇرۇق سۈرۈشتۈرسەك، ئالمىنىڭ ئۇرۇقىنى تاپىدىغان يەر يوق. شۇنىڭ بىلەن ئەمدى بۇنى بىزگە تەكلىپ بەردى، رەسىيەدىن ئەكېلىش كېرەك، بۇ يىل ھەل بولمايدۇ. كېلەر يىلغىچە ئۇنى زاكاز قىلساق، رەسىيەدىن ئالساق بولىدۇ دېگەن مەسىلە بولدى. شۇ ۋاقىتتا مېنىڭ كىچىك ۋاقىتتا بىر تەجرىبەم بېشىمغا چۈشۈپ قالدى. مەن توققۇزتارادا كىچىك ۋاقىتتا ئوقۇپ يۈرگەن ۋاقتىمدا بىر كالىنىڭ تېزىكىنىڭ ئىچىدە ئىككى تۈپ ئالما ئۈنۈپتۇ. ئالمىدىن ئىككى تۈپ ئۈنۈپتۇ. ئۇنى مەن دەرھال ئېلىپ باغقا كۆچۈرۈپ قويدۇم. ئۇ باغدا كۈزگىچە، 8-ئايغىچە مانداراق بولۇپ چىمەلتەكتەك بولدى. دادام ئۇلاقنى بىلەتتى. مەن دادامغا، مۇنۇ مەن كۆچۈرۈپ قويسام ماشتاق بوپتۇ، سىز ئۇلىسىڭىز قانداق دادا دېۋىدىم. بىر ياخشى ئالمىلارنى ئۇلىغىنى تېپىپ، شۇ ئىككى تۈپ ئالمىنى ئۇلىۋىدى. مۆگە بولۇپ، چوڭ ئالما بولۇپ، بىر قانچە يىل مۆگىسىنى يەپ يۈردۇق. ئاشۇ يەردە قىيىنچىلىق كاللامغا كەلدى. ئۇرۇقنى ھەل قىلىش. ئۇ كالىنىڭ پوقى بىلەن، نېمە، ئۇرۇق ئېزىلىپ كەتمەيدىكەنغۇ، ئۇ ئۈنىدىكەن، تەجرىبەم بويىچە. مەن ئوتتۇرىغا قويدۇم. مەن ماشۇنداق تەجرىبە كۆرگەن. بەلكىم مۇشۇ مەسىلىنى ھەل قىلساق قانداقكىن دەپ ئوتتۇرىغا قويسام، ئۇ يەردىكىلەر، دېھقانلار، باغبەنلەر، ئۇنى قەيەردىن ھەل قىلىمىز ئۇنى ئۇنداق بولغان بىلەن؟ مەن تەكلىپ قىلدىم. توققۇزتارا ناھىيەسىنىڭ مۇخبىر جىرىقلارنى ئادەم چىقىرىمىز، بىر ئۈچمۇ، تۆتمۇ ئادەم. شۇلار كالىنىڭ چىققان پوقىنىڭ ھەممىسىنى خالتىغا يىغىپ، يا چاپقىنىڭ سۈيى بار دەيدۇ. چاپقىنىڭ سۈيى بىلەن يۇسا ئۇرۇق قالىدۇ. باتا خالتىدا ئۇرۇق ساپ قالىدۇ دەپ. بۇ تەكلىپنى بېرىۋىدىم، بۇ تەكلىپىمىز ناھايىتى ياخشى چىقتى. كېيىن بىز بەش ئادەم ئەمەس، ئۈچ ئادەم ئەۋەتكەندۇق، بىر ئاي شۇ يەردە تۇرۇپ، ئۇرۇقتىن يەتكۈدەك يىغىپ كەلدى. شۇ يىلى شۇ باغقا بىز شۇ ئۇرۇقنى تېرىپ، شۇ ئىسرائىل باغبان دېگەن كىشىمىز 70 پىرسەنت ئۈندى دېدىغۇ. شۇ كېيىنكى يىلى ئۇنى يامۇلا قىلىپ يېتىشتۈرۈپ، مەن كەتكەندە ئۇ باغ 3 گېكتارغا يېتىپ، يېڭى مۆگە بەرگەن. كېيىن مېنىڭ ئاڭلىشىمچە، ئۇ باغ 10 گېكتارغا تەرەققىي قىلىپ، ناھايىتى چوڭ باغ بولۇپ، مۇشۇ بىزنىڭ مۇشۇ ئالمۇتىغا نۇرغۇن ئالمىلار كېلىپ يۈردى. كېيىن مېنىڭ ئاڭلىشىمچە، مۇشۇ شەھەرلىك ھۆكۈمەت شۇ باغدىن ناھايىتى نۇرغۇن كىرىم قىلدى دېگەننى ئاڭلىدىم. بىراق، ئۇزاق يىل مەن ۋەتەننى كۆرەي دەپ، 50 يىل بوپتىكەن كەلگىنىمگە، بابىڭدىمغا. تۇغقانلارمۇ باردى. ۋەتەننى كۆرەي دەپ بارسام، شۇ باغنى خىتايلار ئىچكىرىدىن چىقىدىغان، ئاۋۇ كۆچۈرۈپ چىقىدىغان ئاقۇنلار ئۈچۈن، باشلاپ چىقىدىغانلار ئۆي سېلىش ئۈچۈن شۇ باغنى، مۆگىلىك باغنى بۇزۇپ، ئۆي سېلىۋېتىپتۇ. غۇلجا شەھىرىدىكى خەلقنى ئۇنىڭغا ناھايىتى جىق نارازىكەن. ئاشۇنداق قىلىپ ئۇ باغنى ئاشۇنداق قىلىپ تەشكىل قىلغان. كېيىن مەن بۇ يەرگە 1961-يىلى 12-ئايدا كەلدىم. ئەمدى مەن ئۇ يەردە يېنىپ كەلگىنىم، مەن ئۇ ۋاقتىدا زىيالىيلارغا قارشى كۈرەش باشلىنىپ كەتتى. بىز بۇرۇن گراژدانلىق كىنىشكا ئېلىۋاپتىكەن دادىلىرىمىز. گراژدانلىق كىنىشكىمىز بار. شۇنداق خەقلەر كېتىۋاتقاندىن كېيىن بىزنىڭ، مېنىڭدىن بىر يىل ئاۋۋال دادام، ئاكىلىرىم، ئىنىلىرىم چىقىپ كەتتى، مەن يالغۇز قالدىم. كېيىنكى يىلدا ئەندىن كېيىن مەن ئەرز بېرىپ بوشىنىپ، 61-يىل 12-ئايدا مۇشۇ ئالمۇتىغا كەلدىم. مېنىڭ بۇ يەردە ئاكىلىرىم مۇشۇ يەرگە ئورۇنلاشقان يەرلىك قالغان ئۇرۇق-تۇغقانلىرىمىز مۇنۇ تۈركسىپ دېگەن مەھەللىدىكەن. دادىلىرىمىز، ئاپىلىرىمىز، ئاكىلىرىمىز مۇشۇ تۈركسىپكە بىر يەردىن قايتىش بولدى. مەن ئەمدى ئاشۇلارنى ئۇقاق تارتىپ، 70-يىل مەشە كۆچۈپ كەلدىم. مەن يەر بېدىلىككە. ھېچقانداق ئۆي يوق. ئۇ يەردە بىر 10دەكمۇ ئۇيغۇر، بىر ئۈچمۇ ئورۇس باركەن. ئۆزلىرى ناھالنى سېلىۋالغان، مۇتەملىكلەرنى سېلىۋالغان ئۆيكەن. مەن مۇشۇ ئۆينىڭ ئورنىنى بىر ئالكاش كىشىلەر كىچىكرەك قىلىپ پىلانلاپ، ئەندىن كېيىن ئىككى ئېغىز ئۆينى كۈرۈك ياغاچلارنى تۇرغۇزۇپ قويغانكەن. مۇشۇنى سېتىۋېلىپ، ئەندىن كېيىن مەن مۇشۇ ئۆيگە ئورۇنلاشقان، بۇ ئۆينى، بۇ يەرگە كېلىپ، مەن ھەر تۈرلۈك ئىش ئىشلىدىم. گۇرۇچ بولۇپ ئىشلىدىم، سېمونت چۈشۈردۈم. ئاشتاق ئېغىر يەڭگىل ئىشلارنى ئىشلەپ يۈرۈپ، بالىلارنى قاتار قوشتۇق. بەش بالىنىڭ ھەممىسى نېمىدە، مۇشۇ سوۋېت ھۆكۈمىتى ۋاقتىدا ئارمىيەگە باردى. ئارمىيەدىن كەلدى. ئاشتاق قىلىپ يۈرۈپ، ھازىر ئەمدى ئۆزۈم قانچىنچى يىلى؟ پېنسىيەگە چىققاندىم، پېنسىيەدىن مۇشۇ ۋاقىت تۇرۇپ پېنسىيەگە چىققىنىمغا بۇ يىل 27 يىل بولدى. شۇ پېنسىيەدە تۇرغان بالىلىرىم ھەممىسى ناھايىتى ياخشى تۇرمۇش تۇرۇۋاتىدۇ. ھەممىسى ئۆز ئالدىغا ئىشى بار، ئىشلەۋاتىدۇ. چوڭ ئوغلۇم ئېتى ئالىمجان 64 كەلدى. پېنسىيەگە چىقتى. كېلىنىم پېنسىيەگە چىقتى. ئىككىنچى ئوغلۇم ئادىلجان 62گە كىردى. ئۇمۇ پېنسىيەگە چىقىش ئۈستىدە كېلەدۇ. ئۇنىڭدىن كېيىنكىسى، ئۈچىنچى ئوغلۇم 59غا كىردى. ئاندىن كېيىن مانا، مۇنۇ قورادا ئىككى ئوغلۇم بار. ئىتتىپاق، ياخشى كېلىنلىرىم بىلەن ئولتۇردۇق. مەن گېپىمنى ئۈزسەم، مۇشۇ مەھەللىمىزدە ئەڭ بەختلىك قېرىغان ئادەم مەن. بالا-چاقام دېگەننى قىلىدۇ، دېگەننى ئېيتىدۇ، يەيدىغىنىم بار، ئىچىدىغىنىم بار، كىيىم-كېچەكتىن خالىي قىلمايدۇ. ئەندىن كېيىن بالا-چاقام ھەممىسى ئېتىقادلىق، ھاراق ئىچمەيدۇ، ئەندىن كېيىن تۈرلۈك بۇزۇقچىلىق قىلمايدۇ، بەرى ناماز ئوقۇيدۇ، روزا تۇتىدۇ. بىر نەۋرىلىرىم ھەممىسى دىنىي ئورۇندا، ياخشى، ھەممىسى ياخشى يوللار بىلەن. بالىلىرىمنى ناھايىتى ياخشى، ئوبدان، ئاللا ئىنساپ بەرگەن. شۇنىڭ ئۈچۈن مەن بالىلىرىمدىن جىق خۇشال، بالىلارغا رەھمەت ئېيتىمەن. ئاشۇنداق قىلىپ ئولتۇرغان قېرى ئادەم مەن. بۇ يىل 89غا ماڭدىم. كېلەر يىلى 90گە ماڭىمەن، خۇدا بۇيرۇسا. بۇ يەردە بىز، مەن سېتىۋالغاندا بۇ يەر ھېچقانداق، ئاشۇ مەن يۇقىرىدا ئېيتقاندەك 10 ئۆي باركەن، تۆت ئورۇس. ئەمدى يۇقىرىدا مەھەللە. باياق پۈتۈنلەي لوچۋاستى كولخوز دېگەن باركەن، شۇ لوچۋاستى كولخوزنىڭ دېھقانچىلىق قىلىدىغان 17 گېكتار يەركەن، مۇشۇ بىز ئولتۇرغان پوسيولكا. بۇ يەر خەقلەر ئۆزىدىن ئىختىيارچە ئۆي سېلىپ كەتكەندىن كېيىن، ئەمدى شۇ ئورۇسلار مەشەگە ئۆزى ئىختىيارچە پۇنتام قويۇپ سېلىپ قويۇپتىكەن. ئەمدى مەن كېلىپ ئولتۇرغاندىن كېيىن بىر بالام ۋىنسوۋخوزدا ئىشلەۋاتقان ئارمىيەگە كەتتى. ئىككىسى مەشەگە كەلگەندە، مەشەگە مەن كۆچۈپ كەلگەندە بىر ئارمىيەگە كەتتى. ئەتىيازغى. يا ئۈچىنچىسى كۈزدە ئارمىيەگە كەتتى. ئەمدى مۇشۇ يەرگە ئۆي سالغاندا ھۆكۈمەت مەيدە، رايونلۇق ھۆكۈمەت كېلىپ ئۆرۈۋېتىدىكەن. تىراكتورنى ئەكىپ ئۆرۈۋېتىدىكەن. بىر كۈنى مەن شۇ ئىش ئورنۇمدا ئىشلەۋاتاتتىم. بېتون زاۋۇتتا. كىچىك ئوغلۇم يۈگرەپ باردى. تىرەك-تىرەك ئۆينى ئۆرۈۋېتىمىز دەۋاتتى دەپ. ئەندىكى مەن بۇ يەرگە، ئەندىكى ئۆلۈم تىرىلىك قارىماستىن يۈگرەپ كەلدىم. كەلسەم، ئاشتاق تىرەكتىن تىكلەپ قويۇپتۇ. ئۇ ۋاقىت بىر ئېغىز ئۆينى پۈتتۈرۈپ، قالغان پۈتۈن ئۆينى يېپىپ بولغان. ھەممىنى چۆرىسىنى تۇرغۇزۇپ. ئاندىن بىرلا ئېغىز ئۆينى پۈتتۈردۇق، قالغىنىنى پۈتتۈرەلمەي ياتاتتۇق. ئاندىن كېيىن ياق تارتىپ، ياق تارتىپ، مەن مۇشۇ بالا-چاقامنىڭ كۆپلۈكىدىن، ئەندىكى قىيىنچىلىقىم بارلىقىدىن، ئەمدى ئەھۋالنى ئېيتىپ، ئەندىكى مەن كېلىپ ئورۇنلاشقىنىمدىكى گەپ، مۇشۇ مەسىلىدىن ئۆزۈمنىڭ بىلىشىچە، ئۇلارغا چۈشەندۈردۈم-دە، چۈشەندۈردۈم. ئۇنى باشقۇرۇۋاتقان بىر نېمىس كىشىكەن. ئانداق بولسا بىر ھەپتىدە ئۆينى بۇزۇپمەن دەپ، سەن قولۇڭدىن خەت بەر دېدى. مەن قولۇمدا خەت بەرمەيمەن. بىر ھەپتىدىن كېيىن كۆرىمىز، دەپ شۇنداق دېدىم. ئاڭغىچە ئۇلار باشقا ياققا كەتتى، ئۆرۈمەي قېلىپ قالدى. ئەمدى بالا-چاقىسى يوقلارغا بىراز ئېتىبار بەرگەندەك قىلدى. شۇندىن كېيىن بۇ ئۆينى ئاندىن كېيىن ئاستا-ئاستا ياساپ، مۇشۇ ئۆينى قاراڭ، 5 يىلدا ئاران پۈتتۈردۈم. بالىلار ھەممىسى ئەسقاتقانلىرى ئارمىيەدە، قالغانلىرى قولۇمدا كىچىك. ئاندىن كېيىن مۇنۇ ئارقىسى مەيدە ساي. مۇنۇ ساينى مەن ھەممىنى چېپىپ، كەيز، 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 كەيز قىلىپ، ئەمدى كۆكتات تېرىپ، ئەمدى ئۇ كۆكتات، چىققان كۆكتاتنى ئايالىم بازارغا ئاپىرىپ ساتىدۇ، كۈندىلىك راسخوت چىقىدۇ. ئاشتاق قىلىپ يۈرۈپ، بالىلارنى، ئەندىكى بۇ ئۆيلەرنى، ئۆزۈم ئىشقا بارىمەن، كېلىمەن، بالا، ئاياللار ئىشلەمەيدۇ، ئۆيدە بالىلار بار. ئاشتاق شۇ قىيىنچىلىق قىلىپ يۈرۈپ، ئاخىرى ئۆينىڭ بىر ئىككىسىنى پۈتتۈرگەندىن كېيىن، ئەمدى مېنى، بالىلار پىرىپىستە يوق. ئۆزىمىز پىرىپىستە ئەمەس. شەھەرگە ئالمايدۇ. ئەمدى بالىلارنى يەسلىگە بېرەلمەيمىز. ئەمدى بۇ قانداق بولدى دەپ دېسە، مەن شۇ ۋاقتىدا پودگورنىي دېگەن مەسكۋادا ئالىي سوۋېتنىڭ رەئىسى. پودگورنىي دېگەن ئادەم. شۇنىڭغا مەن مۇشۇ قىيىنچىلىقىمنى ھەممىنى ئۆزەمنىڭ خېتى ئەرەبچە. ئۆزەم ئەرەبچە يېزىپ، تولۇق دوكلات قىلغاندەك يېزىپ، بەش-ئالتە ۋاراققا. ئاندىن كېيىن بىر يېقىنىم بار ئىدى، مەسكۋاغا ماڭىدىغان پويىزدا ئىشلەيدىغان. شۇنىڭغا بېرىۋىدى، سەن مۇنى پوچتا ئەۋەتسە بەرمەيدىكەن، قاراڭ ئۇلارغا. ئاندىن كېيىن مەن ئۇنىڭغا مۇشۇ مېنىڭ ئەرزەمنى پودگورنىيغا يازدىم. سەن مەسكۋادىكى پوچتىنىڭ ئالدىغا سېلىۋېتىپكەن، دەپ بېرىۋىدىم. ئۇ مەسكۋاغا بېرىپ، بارغاندا مەسكۋانىڭ ئالدىدىكى پوچتىغا ساپتۇ. ئۇ قاراڭ، نەق قولغا تېگىدىكەندە، ئۇنى پودگورنىيغا ئورۇسچە تەرجىمە قىلىپ، ئەرەبچە يازىمەنغۇ. ئۇيغۇرچە خەت، بىزنىڭ، ئۇلار ئورۇسچە ئەمەس. ھەممە خەتنى، ھەممە ئەرزنى تەرجىمە قىلىپ، ئاندىن كېيىن پودگورنىيغا ئەۋەتتى. پودگورنىي ئۇنىڭغا، مۇنى غۇلجا شەھەرلىك ھۆكۈمەتكە پىركەز ئەۋەتتى. مۇشۇ ئادەمنىڭ ئۆيى سالامىسى ياردەم قىلىڭلار، بالىلىرىنى دېساتقا ئېلىڭلار، ئۆزىنى پىرىپىسقا ئېلىڭلار دەپ رۇخسەت قىلىپ، شەھەرلىك ھۆكۈمەتكە ئەۋەتتى. بىر كۈنى ئولتۇرسام بىر رايونلۇق ھۆكۈمەتتىن بىر خەت كەلدى. ھەي، بالىلارغا بۇ نېمىكەن دېسەم، سېنى چاقىرىپتۇ رايونلۇق ھۆكۈمەتتە دېدى. مەن باردىم، بارسام، ئۇلار ئاشۇ مەسكۋادىن كەلگەن ئىشلارنىڭ بۇيرۇقىنى شەھەرلىك ھۆكۈمەت بىزنىڭ رايونلۇق ھۆكۈمەتكە ئەۋەتتى. رايونلۇق ھۆكۈمەت چاقىرىپ، ئاندىن كېيىن بىر ئىككى-ئۈچ كۈن ئىچىدە پىرىپىسىمنى ھەل قىلىپ، ئۆيۈمنىڭ دوكۇمېنتلىرىنى ھەممىسى قىلىپ بەردى. شۇنىڭ بىلەن مەن دوكۇمېنتلارنى پۈتتۈرۈپ ئېلىۋالدىم. ئەمدى ئاشۇنداق قىلىپ، مۇنۇ، مۇشۇ مەھەللىدە قاراڭ، مەھەللىگە مەن مەيەگە كۆچۈپ كەلگەندىن كېيىن، بۇ مەھەللىدە بەش-ئالتە ئادەم بار. بىز كېيىن توي-تۆكۈن، ئۆلۈم-يېتىم، بۇ يۇرتداشچىلىقنى قانداق قىلىمىز دېگەن بېشىمغا كىردى-دە، بۇ يەردىكى مۇشۇ ئولتۇرغانلارنىڭ ئارىسىدا چوڭ مەن. مېنىڭ چوڭ يوق. تۈركسۇپ مەھەللە بىزگە يىراقراق. تۈركسۇپ مەھەللىگە بېرىپ، شۇنىڭ يىگىت بېشى بىلەن مەن دوۋر قىلدىم-دە. بىزنىڭ مەھەللىمىز سىلەرگە شۆبە مەھەللە، جامائەت بولۇپ كىرسۇن. سىلەرنىڭ ئۆلۈم-يېتىم، ھەممە نېمەڭلارغا بىز قاتنىشايلى، چىقىم بولسا بېرەيلى دەپ ئۇلار بىلەن كېلىشىپ، مۇشۇ 4-5 يىلغىچە مەھەللىمىز ھەل بولغۇچە، مۇشۇ مەھەللىدىكى، ئاشۇ مەھەللىگە ئۆزىمىزنىڭ مەھەللىسىدىكى جامائەتتىن قانچە بولسا شۇنچە تىيىن ئاپىرىپ شۇلارغا ئۆتكۈزۈپ، ئاشۇلارنىڭكى جامائەتنىڭ بىر گۇرۇپپىسى بولۇپ يۈردۇق. كېيىن بۇ مەھەللە بارغانچە ئاۋاتلاپ، ھازىر بۇ مەھەللىدە 130 سېميا بار. ئەندى كېيىن بىر 50-60 سېميا بولغاندىن كېيىن جامائىتىمىز ئىچىدە بىر دىننى بىلىدىغان بالىنى ئىمام قىلىۋالدۇق. ئەندى مىشىت يوق. ئۆلۈم يېتىملەردە يا بولمىسا نەزىر چىراغلاردا قۇرئان ئوقۇپ بېرىپ، ئاشۇنداق قىلىپ يۈرۈپ، مۇنۇ ئازادلىقتىن كېيىن، بىزنىڭ ئازادلىق قانچە يىل بولدى؟ ئازادلىقتىن كېيىن بۇ يەردە بىر كەرىيەرىمىز بار ئىدى، ئابدۇرېھىم ئاكام دەيدىغان. شۇ كىشى مېنى، مەشەدە ئۈچ-تۆت ئادىمىمىزنى چاقىرىپ، بىر جامائەت قۇرايلى. مەشەدە ئاندىن كېيىن بىز مۇسۇلمان بولغاندىكىن مۇسۇلمانلىق ئەكسىگە كەلتۈرەيلى. سەن ئاخۇننىڭ بالىسىكەنسەن، يەنە بىر ئانچە مۇنچە تەلىم بىلىدىغان بالا قارىينىڭ بالىسى. سەن قارىينىڭ بالىكەنسەن، بىز بىر جامائەت بولۇپ ناماز ئوقۇشنى يولغا قويايلى دەپ، شۇ روزىدا تەراۋىھ ئوقۇشنى بىرىنچى قېتىم يولغا قويغانمىز. يەتتە ئادەمدۇق. ئۇ ناماز ئوقۇساق، شۇ بوۋاينى ئۆگىرىپ ئوقۇيمىز. بەزى ۋاقىتلاردا ئىپتار قىلساق، مۇشۇ يەتتىمىز بارغان يەردە ھەم ئىپتار قىلىمىز، ھەم تەراۋىھ ئوقۇيمىز. ئاشۇنداق قىلىپ يۈرۈپ، بۇ مەھەللە ئاستا-ئاستا كۆپىيىپ، ھازىر مەھەللىمىزدە 130 سېميا بولۇپ قالدى. مەھەللىمىزدە ھەممە نېمىمىز ئۆزىمىز ئالايتەن بار. ئەمدى بىز كېيىن كۆپەيگەندىن كېيىن بىز تۈركسىبتىن بېرىپ، ئۆزىمىزنىڭ جامائىتىمىزنى ئايرىم ئاجرىتىۋېلىشقا توغرا كەلگەندىن كېيىن، بىزنىڭ بۇ جامائىتىمىز ئاجرىتىۋېلىش ئۈچۈن توغرا كەلگەن يەنە بىر گەپ بار. بۇ يەردە. بىر كۈنى بىزنىڭ مەھەللىمىزگە كۆچۈپ كەلگەن بىر كىشىنى، داۋۇت دەيدىغان كىشىنى، ئاۋۇ تۈركسىبنىڭ باشقۇرۇۋاتقان كىشى 8000 سوم پۇل بەرمىسەڭ، بىز سېنى جامائەتكە قوبۇل قىلمايمىز دەپتۇ. ئەندىكى ئۇ ۋاقىتتا جامائەتنىڭ مۇنداق بىر قارارى بار ئىدى. ئۆلۈم يېتىمغا 100 سوم تۆلەيدىغان، جامائەت ئوتتۇرىسىدىن. كىچىك بالا بولسا 50 سوم تۆلەيدىغان. مەيەردە بىر كىشىمىزنىڭ ئانىسى يەركەنت بېرىپ تۇغقان كۆرمەي شۇ ياقتا ئۆلۈپ قالغاندا، شۇنىڭغا 100 سوم تۆلەشكە ئۇلار چەتتە ئۆلۈپ قاپتۇ دەپ ئۇنىماي ئاتكاز قىلدى. شۇنىڭ بىلەن مەن مۇشۇ يەردىكىلەر بىلەن مۇزاكىرە قىلىپ، ئاجرىتىۋالايلى مەھەللىمىزنى دەپ، مەھەللىمىز ھەممە نېمىنى تەييار قىلىپ ئاجرىتىۋېلىپ، ئۆزىمىزنىڭ يۇرتداشچىلىقىنى ئۆزىمىز جامائىتىمىزنى يولغا قويدۇق. ھازىر جامائىتىمىز ياخشى، ئاستا-ئاستا تەرەققىي قىلىۋاتىدۇ. ناھايىتى ياخشى، ئىتتىپاق، ئوبدان تۇرۇۋاتىمىز. ھۆرمەتلىك تېلېۋىزور كۆرگۈچىلەر، شۇنىڭ بىلەن بۈگۈنكى ھايات شاھىتلار سۆھبەت پروگراممىمىز مۇشۇ يەردە ئاياغلاشتى. خەير خوش، كېلەر قېتىملىق سانىمىزدا كۆرۈشەيلى.